جئي جهوليلال سڀني کي. جي ها جيئن ته توهان سڀني کي خبر آهي ته لال سائين جي چاليهي جي ڌوم دنيا جي هر ڪنڊ ڪڇ ۾ مچي رهي آهي. ڪو به ڪنڊ هجي اتي جهوليلال سائين کي هر سنڌي ياد ڪري ٿو ان کي ٻاڏائي ٿو. دبئي ۾ به اها ڌوم مچي رهي آهي. دبئي ۾ به 40 ئي ڏينهن اکا، پلا، جهولڻ سائين جي جوت، پنجڙا، آرتيون سڀ ٿي رهيا آهن. اچو ته توهان کي ان جي ڪجهه جهلڪيون ڏيکاريون. جهوليلال سائين اسان سنڌين جو اشٽ ديو آهي. اسان سنڌي دبئي هجون، آفريڪا هجون، ويسٽ انڊيز هجون يا آمريڪا، پنهنجي لال سائين کي ڪڏهن نه وساريون. هر سنڌيء جي من ۾ اها هڪ آش هجي ته اسان سنڌي آهيون ۽ اسان جو اشٽ ديو سائين امر لال اڏيرو لال سائين جهوليلال آهي. اسان دبئي ۾ به سائين جي جوت 40 ڏينهن جڳائيندا آهيون. اکو پائيندا آهيون، پلئه پائيندا آهيون، پنجڙو ڳائيندا آهيون، سائين جي آرتي ڪندا آهيون ۽ جهولڻ سائين کي ٻاڏائيندا آهيون ۽ پرساد ۾ تهري، ڪوئر، ڪڻا پرشاد، سائين جو پرشاد خود به کائيندا آهيون ۽ مٽن مائٽن کي کارائي انهن کي به خوش ڪندا آهيون. سنڌي جتي به هجن آباد رهن، پنهنجي جهولڻ سائين کي هميشه ياد رکن، انهن جي جوت ۽ جل، جهولڻ سائين جوت ۽ جل جا اوتار آهن. هميشه پنهنجي اشٽ ديو کي ياد رکون، ديس رهون پرديس رهون، سدائين جهوليلال سائين جي جئڪار منائيندا رهون. اسان سڀ سنڌي آهيون ۽ اسان کي پنهنجي سنڌي هجڻ تي فخر آهي. اچو هر هنڌ جهوليلال سائين جي جوت جڳايون، آباد رهون، خوش رهون ۽ پنهنجي اشٽ ديو کي ٻاڏايون. امر لال چئون، اڏيرو لال چئون يا گهوڙي وارو چئون يا پلي وارو چئون، جهوليلال سائين پنهنجي هر ڀڳت جي ٻاڏ ٻڌندو آهي، ان کي پنهنجو پاڻ پنهنجو ٻچڙو سمجهي ڪري درشن ڏيندو آهي، ان جي هر ڪشٽ ۽ دک کي دور ڪندو آهي. سنڌي ماڻهو دبئي ۾ به سچي سڪ سان شرڌا سان ورت رکندا آهن 40 ڏينهن ۽ پوء آخري ڏينهن تي اکو پائي پنهنجي ورتن کي کوليندا آهن ته آهي نه مزيدار ڳالهه. دبئي ۾ به جهوليلال سائين هميشه حاضر آهن. ڏسو ڪجهه جهلڪيون اسان جي دبئي جي چاليهي جون. جئي جهوليلال.